او جݙاں اپݨے تھورے آ نکلے، ایویں پیریں ہتھ رکھوائی ڳیا کر۔ جیڑھی راہ وچ جھوپڑی ہے ککھیں دی، کݙہیں دو نظر بھنوائی ڳیا کر۔ او نت کھلدیں کوں کھلوائی راہندئیں، کݙی روندے نین رہائی ڳیا کر۔ او مختیار پیار دا واسطہ ہئی، دیدار ضرور کرائی ڳیا کر۔ ݙوہڑے تے توجہ۔ وو تیکوں وطن وسیب دے لوک سبھے، وو لوک سبھے تیکوں یاد کریندن، ولا توں نئیں منجھی مونجھ توں ݙدھ ݙیندیاں، پل ٻݙ ٻݙ ویندن، ولا توں۔ تیکوں پیسے ݙے تے چھڑوایا ہے، تیکوں پیسے ݙیندن، ولا توں۔ او مختیار جیویں توں خوش تھیویں، اوہا ڳالھ منیندن، ولا توں۔ ݙوہڑے تے توجہ۔ او میݙا یار جے کر میݙا یار ہوندا، او میݙا یار جے کر میݙا یار ہوندا، میکوں یار دے میہݨے کیوں ملدے؟ میݙا پیار جے کر سچا پیار ہوندا، میکوں پیار دے میہݨے کیوں ملدے؟ او ہوندا ݙکھ سکھ وچ جے نال میݙے، او ہوندا ݙکھ سکھ وچ جے نال میݙے، بھائیوال دے میہݨے کیوں ملدے؟ مختیار جے من دیاں من گھندا، مختیار دے میہݨے کیوں ملدے؟ دل کوں بھاندن شرارتاں تیݙیاں۔ چھوٹا جیہاں قطعہ، توجہ چاہساں، دوستاں دی فرمائش تے۔ دل کوں بھاندن شرارتاں تیݙیاں، پیت ݙیندی ہے پارتاں تیݙیاں۔ او جے کݙاہیں نصیب گھن اوسی، ان کریسوں زیارتاں تیݙیاں۔ چھوٹا جیہاں قطعہ، اوں توں بعد غزل سݨیساں۔ پھل ٻوٹی توں نئیں کھوہݨا، خوشامد نئیں کرݨی، ڈھولا دنیا تے ٻہوں سوہݨا۔ سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں، سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں، ݙیندے کہیں کوں پیار نئیں، کوڑ مریندن۔ ݙیندے کہیں کوں پیار نئیں، کوڑ مریندن۔ سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں۔ آ سینگی تیکوں حال ݙیواں، ہک کونج کلہوکی آئی ودی ہے۔ ہن زخمی پیر، لہو چہرہ، کھمب ہنجواں نال پسائی ودی ہے۔ ہوندی کوک کنوں معلوم تھیندے، کوئی قیمتی چیز لٹائی ودی ہے۔ شک لڳدے او وی بے سیتی، میں وانگوں یار رسائی ودی ہے۔ سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں، ݙیندے کہیں کہیں کوں پیار نئیں، کوڑ مریندن، سانول کوڑ مریندن۔ ہک میں ناں ہم سب پنݨے ہن، لجپال دی جاہ کھڑے پندے ہن۔ کوئی ڈسکیاں بھر بھر پندا ہا، کوئی جھݨ جھݨ ساہ کھڑے پندے ہن۔ کوئی سر نیوا کھڑا پندا ہا، کوئی پھیر نگاہ کھڑے پندے ہن۔ ہوں جاہ دا اشتر کیا پچھدئیں، ہن وقت دے شاہ کھڑے پندے ہن۔ جیندے ݙیہدن پیسے پلے، درک درک ٻہندن ہوندے رلے۔ جیندے ݙیہدن پیسے پلے، درک درک ٻہندن ہوندے رلے۔ پیسے دی کوئی ڳالھ نئیں، کوڑ مریندن۔ پیسے دی کوئی ڳالھ نئیں، کوڑ مریندن۔ سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں۔ تیݙی تانگھ اچ تھئی بیمار پیاں، میݙی مونجھ لہا ہک واری ول۔ جاوید خان دا ݙوہڑا، توجہ چاہساں دوستو۔ تیݙی تانگھ اچ تھئی بیمار پیاں، میݙی مونجھ لہا ہک واری ول۔ اکھیں رہندین تیݙی بھال دے وچ، اکھیں وچ ہے مونجھ نساری ول۔ اوویں رہساں تابعدار تیݙی، میݙا سئیں تاں کر سرداری ول۔ میکوں کہیں جئے ذات دی لوڑ نہیں، ہک توں جاوید لشاری ول۔ میکوں کہیں جئے ذات دی لوڑ نہیں، ہک توں جاوید لشاری ول۔ جیندے ݙیہدن 25 پلے، درک درک ٻہندن ہوندے رلے۔ جیندے ݙیہدن 25 پلے، درک درک ٻہندن ہوندے رلے۔ 25 دی کوئی ڳالھ نئیں، کوڑ مریندن۔ 25 دی کوئی ڳالھ نئیں، کوڑ مریندن۔ سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں۔ سوہݨے تے اعتبار نئیں، سوہݨے کہیں دے یار نئیں۔ ݙیندے کہیں کوں پیار نئیں، کوڑ مریندن۔ او سوہݨا کوڑ مریندن، وے سانول۔